راسي راسي هولي وانا سونسا مويل تي تقول ساسا بيه باك ناسا بيه باك ناسا جيسي بيه باك ناسا خبري حوال دار كيزا نمس آخ اسم سپاي آج اس موكس غسون بيت لوگم ايور تايم بجي كروت او ساڑ کاش بجامس پت کار نيرو اسی السلام علیکم سر وعلیکم السلام ژوند ته مخه کا مشن غره سمجھ تا چې کیا پاین مرزي نه نه پاین مرزي یو نه اوس نو غي نه اچھا رولا ولا شای سیت کا انا زو مې اس گئی غلطی باز شو ری ډاکټر سنو ساس صحیح نه چې پای اچھا اس غندر وګه سنو وکاس ٹھیک اچھا ژوند ته مې او تو غفا کوسته او تو غفا شه شه سای شم هم سر دی کیا جس تم شم مادر ته تم شم چرای منجر ای چس تم نو ستر تم سای تم ایتره مارو سا تم سای شرس مون پاس ا تو کیا کر چون گاس زکیش بانک گر سای فرض کوم چون گاس سای بلا گری ا دیت سای ایسا دار چ تم زو گاس نه لک پانو گر ونا جس تم ترا مارو ترا مون سا ا بما بما لک پانو گر مش پت آڈ ولا زی دی وینو سا پاس تو کنو مان چون مش تا وقت می سای دی وینو دیت مین جے سی را سای سا سای راخ تیل زو فایل وقت اس نیرو پکی وسا گد وسا يا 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 زمین مال رہے سم تری اتمن پر بنوم شاد میں خدائی وترا تو میں کون تے نظر یور چھ کور مج اد دے کیا کرم چھ کھاندر تے کرن نپے سم دما جلدی کرو وترا تا اس گھیرے مکو تے میں خدائی نظر اس سوز بنو روز گھر میں خدائی پوشو میں سوری چھ مشی مد بس حاجت من دو مہ تا ہتے چھ گس دما ایا کیا ہوں نے کو دلس پر چھ با کار وال چھ نہ یور چھ ہمسا ایم چھ پام دیو زہرہ شکس لگ بہت پریشان پوچھا بہ خدا سی تا بڑا کران کو خاندر کیونکہ کس سے میں ورے پا نا کوئی خاندر سے کروں کوئی سا اکھ لکھوں دے اماں اب کیا کروں خدا کر میں پنوی چا میں پوچھ رہا میں تم سے خدا ہے پر اخ پرابلم چھ پر بے سوچا گور میں پنے پراپرٹی کرا نہیں اے تا اس کیوں کرن ایسے گوئی تا کالو بسانے نا سمجھ مسئلہ مجھ راپے بیٹھ مڑ اچھا نمن کیا ہے غریب کیا کو نا اسکس نا آره دی بیم اسا کارم نکی ما هیچی تنشن والا با چه اندر با کمش نمی چه کلد چه چلو نیه چلو آه تا بیم تی آرام سپن مینی خدای کچا سوز چی مجمه شو اگم وچا با وکار وچا با امسن اتن نوز لگی مشیلی وونی مینی خدای امکار پنی چار کی السلام علیکم گفا صبح چو تا ہی گفا شی شیر چی جناب زیمین استرمال دو چو تا ہی جا ٹھیک جناب تکیا اس کو میں مازرا آرڈر واڈر وہ ماز لوگ نوکری کیم پٹی اے نا تا چا آرڈر نہ شن کی دل کیا دل خیر ہے مطلب یس اسے سے چرے ٹھیک تری مال اسے سے چرے بس ایم موج بیو ٹھیک زدا شی مولا تی وے زپانے میں اس یوت یوت یت کی ابا جن کور مج ات دے دکمن گارن گا اے تا سے شود روڈ اس پہ مشن تا سے کی میں پات چ آرڈر وشس کرا تی دوشی سے ز دو موے زی پانے کر اس کے میر بنی باسی کیا کر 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 میو مش فرض پانو بگه حق کرد مش پانن ات گند راسه دبا ساس ات ای فکر از مهر بینی ای ساسا پد نا شوت فکر از مهر بینی کی ای تا ساسا کی سنی کی نه گا چرا ایسا کر دو نو کھئی تا سے چلو دی یار زدا شیت محلت دون دون من سنج وی کیا شی سنج وی سنج فکر از مهر بینی کی نا چ کور مو ات در ای تا سے مش چون انسان مے بہ کنی کی نہیں کرے بکمن اس گھرن گاس بہ شو روڈ اس پڈی مے مے سماش مے بہ مے مس پانن گل مشین فکر از مهر بینی کی وے صفا گری وا اے بو کیز پان کی مشین او ٹائم اس باکن جائے تو خاصا پے سکے جلدی بند دون دون سبزی کورز نو بتے اخ کیا چوانا کرے پچو اد بما بکیا کر اب چے ماس کنے کرن تا تے اے میں اشن تا سے کہ سمے ہش نہ اگر تے میسج پاکن سو پاس میتا گن اچ وری گاڑی وے سے تک سیکورٹی ان نو پاں اچ وری بجو اس کور تے بچس لگ گاس تے نین گھر ایک اشی والا سسٹم وینو سر چھو نا نئے کت کے زن میں ڈیوٹی اشتا گن پانی کرے وے میں خدا اس گیری میں سان دوہے پات
کیا کروں میں مل پیش اپنا جڑ بنا کیا کر میں کو زمے تا رس کی زبتا نہیں کم سامے یہ گوری تو اس لارا اچھا کیا چھ کو دم میں تو ہت پر چھ کلا چھ دیت پانی نظر کیا چھ اتا جڑ کے سٹریٹ لینڈ تے کیا نو کیش گاش رہے مس دم مچ مچ میں کیوں نہ ہوا میں جس گوری زدا مولا دم کیا کر والا ٹاکے نہسیو واج زتا تم تمے تو مانو اے نہ ماننے نہ مرا جو رائی پی بھیج مزے مچ گریب پتہ امیرا کن زمین کیا کرو سٹائٹر کو گھر کو ورچ میں سمجھوں میں دادا کنال چرے تم کو جس سنے میمس غریب اس کھا مکان اس تم سنا وئل وئل تم شار دوست تم سنا وئل وئل تے اون لوٹا چلا کوئی کشمیر میں کچنا حق کا کشمیر اس بس نہیں انٹیکٹ اس کو تو گسوں اس کو سو رائڈ پانا سے لگنے اس کو گو میں بابر کوئی سون تے خدا میں خدا کے ساتھ موچو من دون دون مس کیا مجھے جدا مول موچو کیا کرو مبا کر چھ تیرو برگ چوں روز مبا مبا روز پتا مبا کر چھ کوئی یتا چھ زند سے ہپتن پن خون لاگے بچے سوالت نہ کھ میپن چائے مجھے بچن وتر کوئی میں اپو یہ وش کو ماما ماجی تا کی نیر دے گوت سی نیلا میں خدائے مجھے میں ابزی وبزی دلاس امس کوئی یہ میں حساب وچان چھ مکان چھ دیوان دیر نوئی اون لوٹا چنایت کشیر میں غریب گئی برباد گسو کو تو وچ خدا وچ تھوت بوٹ کر میں پنوی سائے پنوی چار کر میں خدا میں زدو دیت م مول چھ پتہ دئی دئی پت کیا گئی چلو پوچھو میں سوری چھ تو چھ تھوت بوٹ تو چھ گرام کرم و تو چھ غریبن ات پٹھ تھاون و چلو میں باغ سکو نہ خدا یم تشن مکر متی خالی بود وچ نیم تول متی ٹوٹل نہ بلوا ہا بہ مطلب گورنمنٹ پاور کیا گو کیا تیرے چن سمجھ ما سیدو بچو کی بس میں سے پا قاسم سالو یہ کرے سو ہوئے سو ہوئے سلام سر جی گچو اے تو میں اتاش اوت لون میں دون دون مولا جس میں تے دو میں ویل اصل پر من تے چن ویپا کی ونه ها چې مطلب ګورنمنٹ پاور کیا ګوې کی تینګ مې راځه نمبر یې سهاره کا راځه کوور موږ اد دیره بس کوور مو ته ته ځو ګر کو ټوډه بو سوچو اے ته تاسو شک مې نشو ادم به کیا کار به کوي ور پانه مو نه کوي ته کی کار څه باندې چې څنګه اس مو دې ست ام چې څه واد تم سي ته دې هېت نه کوي نمبر یې سهاره کا کی به کیا څه څه کار سوې باندې به کیا هڅه پښه کوی نه تینګ لکه بلای مو کار څه پانه کیا اس نه یو ولې راځه راځه ولې ما ته سن سم ولې ته جاتے ہیں ایک گھر بنانے میں سنیے گا جی کہ لوگ ٹوٹ جاتے ہیں ایک گھر بنانے میں تم ترس نہیں کھاتے بستیاں جلانے میں السلام علیکم ناظرین اچھا سٹھا امید تہ آپ سون ویڈیو پسند آمت اگر پسند آپ آمت لائک کرو کمنٹ کرو شیئر کرو زیادہ کھت زیادہ کرو سون ویڈیو شیئر کیاز کہ یہ آج چلان عام کشیر من چلانے واقع آج سٹیٹ لینڈ چرائی ورائی کران غریبن پہ ظلم کرنا تہ پان وچان
زیادٕ کھۄتہٕ زیادٕ کٔرِو یہِ ویٖڈیو شِیر کیونکہِ اَسہِ چھِ سانہِ سَپوٹ واریاہ ضوٚرَتھ بیٚیہِ چھِ اَسہِ سیٚکِس کے تیار گژھنَس سَبسکرٛایب کٔرِو یُس تہِ نوٚو وِوَر آسہِ سانہِ یوٗٹیوٗب چَنلہِ پٮ۪ٹھ سُہ کٔرِو اَسہِ کوٚمٮ۪نٛٹ مطلب تُہۍ کَتہِ پٮ۪ٹھ کیٛاہ چھُو یہِ کٔرِو کوٚمٮ۪نٛٹَس منٛز اَسہِ باقٕے آباد روٗزِو خۄدا ہِنو بار اَسلامُ علیکُم لَو یوٗ آل